آيو آهي، مان يڪو چڪو هيم. سر جي پوائنٽ تي توهان آيا هو، مان ٻيو ڪجهه نه ٿو چوان پر پنهنجي والد صاحب جي لاء اسان جيڪا غلط ايف I R ڪرائي وئي آهي ان جي باري ۾ مان ضرور ڳالهائيندم. اهي ماڻهن جو توهان بيان آهي ٺيڪ آهي نه. هاڻي جيڪڏهن ڳالهه ٻڌو، جيڪڏهن غلط ڏيندو، غلط ڏيندو. الرحمان الرحيم مان نالي سيد سڪندر علي شاهه قاضي احمد جو جيڪو هي جتوئين جو جهيڙو ٿيو آ پاڻ ۾ 4 ڏينهن اڳ ۾ انهي ۾ ڪلهه جيڪو فوت ٿي ويو غلام قادر انهي ۾ ملنگ جو منهنجو ۽ محمد يوسف ۽ ٻيو اٿو هي آهي لکمير جو نالو ڏيڻ چاهين پيا انهي لاء اسان جي وزير اعليٰ کي اپيل آ، آء جي سنڌ کي اپيل آ ۽ ڊي I جي آباد جي ڊي I جي کي اپيل آ ۽ ايس پي صاحب تنوير صاحب کي اپيل آ ته اسان سان انصاف ڪيو وڃي ۽ هروڀرو رائي بي گناهي ڪنهن تي ايف I R نه ڪٽي وڃي ڪنهن تي به ۽ انهي لاء اسان جو هي احتجاج آ. ته حقي جاچ ڪرائي وڃي قرآن شريف. جيڪي حقي آهن خون آ خون خسوري آ ڪڏهن به ڪونه لڪندو آهي ناحق ماڻهو اسان جو ٻيو ڪوئي مطالبو ناهي، اسان هڪڙي ڳالهه ضرور ڪنداسين اگر.